بآواز بلند صلوات پڑھو سب تو پہلے دعا کریں نا مالک کائنات ہو کو بات شاد رکھے اوڑو جہیں تا قیامت آباد شاد راوین جت حسین بادشاہ ذکر تھی دے بانیان مجلس دی ساری محنت نظر نیاز میرا مالک اپنے پاک دربار قبول فرما اس مشن جو حصہ پر لیندن دام دیرہ مجھے سکھنے انہوں دے مار رزق جان عزت آبرو دے وچ برکت نیت فرماوے میرے بھائی امجد دی زندگی دراز فرما میرا مالک رزق چی اضافہ فرما بھراموں دے جوڑ سلامت رکھ میرا مالک حاضرین دے گناہ معاف فرما توارا ٹورایا پردار میری امامہ بھیڑ دا ٹورایا میرا مالک اپنے پاک دربار قبول فرما اس نازک دور دے وچ ہر شریف دی عزت مالک محفوظ رکھے میرا مالک میرے بھائی محمد علی دی زندگی دراز فرما رزق اضافہ فرما میرا مالک سارے حجت زمانے دا جل ظہور فرما تمام دعائیں دی مقبولیت واسطے بآواز بلند صلوات پڑھ درو سفر کر کے آئے ہیں تھوڑا مہمان ہاں کہیں دا میں بال ہاں کہیں دا میں پتر ہاں کہیں دا میں بھرا ہاں جتنا لادہ پڑھا توجہ میرے پاسے رہے کوئی لالچ نہیں اگر لالچ ہے تو فقط دعا دی زیادہ نہیں 5 بزرگ میرے حق کے دعا کریں میرے آمن دا مقصد پورا ہو گیا بزرگان دی دعا ہوئے جوانان دی اجازت ہوئے میں ذکر پاک شروع کرنا سے سلوات بھی میں پڑھو جی میں گھرانہ لائے کے سلوات ہے ماشاءاللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم بسم اللہ یا کاشف الکرب انا وجه الحسین اکشف کرب واو کرب المومنین بحق یخیک الحسین یا باب الحوائج یا حجاب ام المسائل ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد و آل محمد قاتل 36 سالان دا اے سارے مکان دنی آتے ہو اج بھین دی شہادت ہے میرے دل آدھے بھرا دے 2-4 وین سنامت حکم کربلا دے میدان جنگ نہیں ظلمئی بابا جی کیڑا ظلمئی ہائی قاتل 36 سالان دا مقتول فقط 6 مادہ او جدہر مل تیر کون چھوڑ دیتا ہاتھ جگر تے آگیا بسم اللہ مکان قبول ہوئے بسم اللہ
او جدہ حرام تیر کو ہے وہ چھوڑ دیتا ہاتھ جگر تے آ گیا بی بی آدھی میری حسرات آئی بالیاں بولے تین ماری تیر جفادہ بی بی آدھی تے کو قبر تنی میں معاف نہ کرساں آیا وین اصغر دی ماں بسم اللہ میں نو کرا بسم اللہ اچھا بی بی اچھا بسم اللہ میں نو کرا بی بی آدھی میری حضرات آئی اچھا بسم اللہ میں نو کرا ہائی قاتل 36 سالانا او مقتول فقط جے مادہ جدہ حرامل تیر کو ہے وہ چھوڑ دیتا ہاتھ جگر تے آ گیا مادہ بی بی آدھی میری حضرات آئی بالیاں بولے میری حضرات آئی بسم اللہ میری حضرات آئی بالیاں بولے تے ماری تیر جفادہ او تے کو قبر تنی میں معاف نہ کرساں آیا وین اصغر دی ماں بسم اللہ تواری زندگی ہوئے سونے مقام ہو گئی اچھا میں نو کرنا تو سو حکم کرو بی بی آدھی میری حضرات آئی بالیاں بولے او میری حضرات آئی بالیاں بولے تے ماری تیر جفادہ تے کو قبر تنی میں معاف نہ کرساں آیا وین اصغر دی مارا سونی مکان ہو گئی سونی مکان بیٹھے رہندے ہو بھائی محمد علی میرا امام کربلا دے میدان وچ بیٹھا ہے سید رو کے آدھے کوئی ہے جڑا میرے بعد میریاں بہنی کو وطن پہنچاوے بابا جی میرا امام دو جیو جے غربتی حقہ لیتی ہے کربلا دی نگری حل گئی ہے سید آدھے کوئی ہے جڑا میرے بعد میریاں بہنی دے برکے بچاوے یا غربت دی عقل 9 لاکھ سنیے پردادار بیبیاں سنیے جی میں 2 بیبیاں سنیے ہی میں کئی نہیں سنی کون بیبیاں ایک اصغر دی ماں اور دوجی آدھی بھائیوال بھین دوہائی بیبیاں تلیاں ٹیک کے اٹھی ہیں اصغر دی ماں پینگے دے کول آئیے میری آلیہ سین خیمے دے دارتے آئیے کربلا دے پاس دے کے بھرا دے پاس دے کے رو رو کے آدھی پینی ہس دے قاتل ہائے وہ غازی دے وہ ماتم او پینی ہس دے قاتل پینی ہس دے قاتل اچھا او پینی ہس دے قاتل ہائے وہ غازی دے وہ میرا ویر غریب صدا نہیں اچھا او پینی ہس دے قاتل او پینی ہس دے قاتل ہے وہ غازی دیوان میرا ویر غریب صدا نہیں او پینی ہس دے قاتل ہے وہ غازی بسم اللہ یہ تک کربلا نہیں بن گئی او پینی ہس دے قاتل ویر غریب صدا نہیں
او کر جائز جنگ مستوراں تے وا میری تھوڑی سمجھ سپا بسم اللہ میں نو کراں او پنیت دے قاتل ہے وہ غازی دے میرا ویر غریب سرا نہیں او پنیت دے قاتل ہے وہ غازی دے میرا ویر غریب سرا نہیں او کر جائز جنگ مستوراں تے ماں میری تھوڑی سمجھ سپا نہیں بسم اللہ تھوڑی محبت کو دیکھ کے تھوڑے روندیوں اکھیں کو دیکھ کے اگلا وین کر چھوڑا بابا جی جیندے اجازت اے وین کی تے میری آلیہ سین سوال کریں ناصر عباس کوئی اصغر دی مائی وین کی تے جو کوئی نا اصغر دی ماں ٹور دی ہوئی پینگے دے کو لئیے اصغر دے پاسے دے کے رو رو کے آدھیے اٹھی چھوڑ پنگوڑا میدان دو او آکھے پتر کو سین حجابے او بیٹھا منگ دے مداد رزیلہ تو میری سین دا ویر نوا او جڑی حقال دیتی ہے سو غربات دیو ایندہ دے ہوڑ پتر جواب او تیری کم سنی ویچ آجا بسم اللہ او تیری کم سنی ویچ آیاد ونیوان اکبر دا این شباب جڑی حقال دیتے ہے سو غربات دی او ایندہ دے ہون پتار جواب او تیری بسم اللہ غیرت بندہ ہو کچھ بندہی گل چوپ کر گئن بھائی جان کچھ بندہی گل چوپ کر گئن غیرت بندہ ہو میری سین جو اصغر نال گل کی دیئے شاید اصغر کوئی جواب نہ دیتا ہو سی اصغر پینگے تڑ پائے ماں دے پاس دے کے رو رو کے آدھے میں کو بھیج دا شیوہ میدان دے پاسے میں جھائی جرات دکھاوا او کائنات کجا ہر لفظ اتے روح نبیاں دے تڑپاوا میری سین رو کے آدھے میرا بچڑا تیرا تا سان چھوٹا ہے تو تا تلواری نہیں چاہ سکتا میدان وان کے کیا کرے سین جائے والے میری سین یا گل کی دیئے اصغر وین کار کرو رو کے آدھے میں جنگ نہیں کرنی او میں پانی مگنا ہے انہیں خوشک زباتام او میں جنگ نہیں کرنی میں پانی مگنا ہے انہیں خوشک زبان حلاوہ او ماں پتر کو پانی دین دی جاتے بے واسرو پوسن ماں بسم اللہ شاءاللہ وزدے رہو بھئی ایڈی وڈی موقعان لیتی نے شاءاللہ کوئی دکھ نہ دیکھو شاءاللہ تو اڈے پتر زندگی ہوئے مولا تو کسے دا محتاج نہ کرے میرے مالک بانیان نے مجلس دی ساری محنت قبول فرمائیں ایڈی سونی موقعان لیتی نے ایمیں حق بن دے غریبان دی غربت کو رومنا بس ذہن نہیں پتہ نہیں بھی کیشہ پڑھساں لیکن مہر لگی پہ یہ جناب علی اصغر تے آج شہادت تے میری سین معصومہ دی بابا جی کربلا دی جنگ دو شہزادیاں دی جنگ مشہور ہو ونجے ہاں ہی میں گلے بابا جی اگر دو شہزادیاں دی جنگ مشہور نہیں ہووان دیتی تا دو بھین بھرا
دو کون بھین بھیرا علی اصغر تے معصومہ کربلا اچ بھیرا نہیں ہون دیتی شام اچ بھین ہون نہیں دیتی کربلا اچ اصغر دسائے جنگ نہیں ظلم ہے شام دے وچ بھین دسائے اے جنگ نہیں اے ظلم ہے درجات بلند ہوئیں علامہ نسیم صاحب دے بھیجنو بہر پہ پڑھ دیں چاچے سائیں او ڈٹھا نے تا انگریز جھولا چاہی کھڑے ہیں شاہ صاحب وقت تسا انگریز ہو تسا کوئی کلمہ پڑھ گی دے آدن اساں محمد دا کلمہ نہیں سے پڑھا اساں علی دا کلمہ نہیں سے پڑھا لیکن اصغر دا پڑھ گئے ہیں شاہ صاحب آکھا ہے ایندہ کی میں کلمہ پڑھا وے دیکھ آدن شاہ صاحب جیندی اولاد نہ تھیندی پئی ہوئے نا ڈا محرم کو اساں آندے ہیں یہ جھولا چیندے ہیں شاہ صاحب آکھا وال کہیں دی منت پوری تھیندی ہے 2 منٹ بعد ڈٹھا نے تو کچھ انگریزی اجیاں عورتیں ہیں کہ نہ 2 مہینہ دلال چاہیا ہوئے کہ نہ 6 مہینہ دلال چاہیا ہوئے صرف پتر نال نہیں چاہیا ہویا نال کھیر چاہیا ہوئے جھولے چ رکھ کے رو رو کے آدھین سارے ملک کے تو پانی منگے ہاں اسا تے کو کھیر دوں ہاں رب جانے کہدے ظالم لوگ ہیں منگا ایک گھٹ پانی دے مارا تے کو صدقے شرما کے نہ روئیں زندگی دا پتہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ میں نو کراں منگا ایک گھٹ پانی دے مارا تے کو تیری نے ایک مورخ عیسائی لکھ دے بڑا ظلم کیتا ہے ہرمل اگر علی اصغر کو تیر نہ مارے ہاں نا صرف تیر رکھ چھوڑے ہاں تو اصغر دی روح نکل بجے ایڈا بزنی تیر بھائی ہون دی انتظار ہے بسم اللہ آگئن میرے بھائی امجد کو اور زیادہ رنگ لاوے اللہ ان زندگی دراز فرمائیں او بھائی ہائی جالا اللہ سلامت رکھے بس ہون زیادہ انتظار نہیں میرا امام آ کھڑے اصغر دی ماں اصغر دے ایک پانی پلاواں بی بی رو کے آدھے انکار کوئی نہیں منت لاؤ اگر تمہاری اجازت ہوئے میں پتر دیاں چوٹیاں سورا گھنا ایک نویں جوڑے پوا گھنا میری سین جائیں میں لئے لفظ کہتے ہیں سید آدھے پواوان دی وجہ رو کے آدھے تہاڈا پتر جن تے لئی وینے بغیرت لوگ ہیں میلا چولا دیکھ سن او اکسن او دیکھو ماں تو چھپا کے گھن ہے میری سین علیحدہ خیمے چاہیے پتر کو نویں جوڑے پوائنے سے بیمار دے دیتے ہوئے پیشانی تے کالی پٹی کمر بند چھوٹی جہیں تلوار سمجھا ونجی فوجی بنا کے ہون میری سین گھن نہیں ہے میرا امام آدھا دے اصغر کو بی بی آدھی ایمیں نہیں دے ہونا منت لاؤ ایک دفعہ اپنی آلیہ بھین کو سڈو آئے سارے مکان دینیاں تو آئے سارے رومنوں میرا امام حقل ماری آلیہ بھین آ میں کو اصغر گھنا دے ہون دوئیں بھین بیرا سامنے آ کھڑے اصغر دی مارو کے آدھی ہے معصومہ تو ہی میرے کول آ معصومہ قریب آ کھڑی ہے دیکھنا چاہنا ہووے آزادار تے ہائے نہ کرے من نہ سکدا ہون دوہائیں بھین بھیراوان دے پاسے دیکھ کے آدھی ہے منت لاؤ ہون ہاتھ ودھاؤ میرے امام حسین نے ہاتھ ودھائے میری آلیہ حسین میں ہاتھ ودھائے اصغر دی ماں اصغر کو چاہ کے میرے امام دے ہاتھ تے معصومہ دا ہاتھ ناپ کے میری آلیہ حسین دے ہاتھ تے میں ہاتھ جوڑ کے رو کے آدھی ہے دوہائیں بھین بھیرا ناراض نہ تھی وائے میرے کن ایو کو جمال ہاں اسمان دے پاسے دیکھ کے آدھی ہے میرا اللہ میں خالی جھولی آئی ہے میں خالی ولی صدقے میں نو کراں 1000 دفعہ تو سو حکم کرو بسم اللہ میرا اللہ میں نو کراں میرا اللہ میں خالی جھولی آئی ہیں میں خالی جھولی آئی ہیں خالی ولی ولیاں میرا امام ٹور پی ہے 15ویں قدم تے گئی ہے اصغر دی ماں مٹی تے جھن پئی میرا امام واپس ہے سید اصغر دی ماں پتر پیارے والا گھن ایک رو نہیں
میری سین رو کے تو تسا کیا سمجھے میں کو اصغر روئے تے سید آدھے کیوں رونی ہے میری سین رو کیا دیئے تیری قسم میں سچ پوچھ دائیں تب میں کو روئے تو تیرے نانے دی شریعت تیرا نانا آدھا کسان اللہ بھائیں حیوان ہو بے کو 3 دفعہ پانی پلاؤ تے میرا 3 دیواریں ذات سے میرا امام اصغر کو چاہ کے کربلا دے میدان چاہے سارے لاؤ چھوڑ دیتے زیادہ انتظار نہ کروانا چاہتا میرا بھائی ہے اللہ لعنت کرے عمر بن سعد احرامیہ دو دیکھو کوئی نہیں بچ گیا قرآن کی دیاں دے سید دے اللہ لعنت کری نات قرآن دا آخری وار کے ایکو پانی دے لو سمجھے ایکو پانی دے احرامیہ دے ہیں حسین 10 آپ کو لگی نہ بال لگ رہے ہیں سید رو کیا دے شرم نہیں آندی اکبر دے بعد پانی پیوان دا کیا فائدہ وہ جندے غالی جے جوان ٹور بنجن وہ پانی نہیں پیندے نہیں اصغر آپ پانی منگا دے سوں ورنہ کوئی نہ دے سوں پتر دا موچو میں سید دے میرا لال میری گواہی دینے اچھا سمجھا کے دسا انہیں کیوں آکھا بھئی اصغر آپ پانی منگا دے سوں ورنہ کوئی نہ دے سوں انہیں دے ذہن چاہے ہاں بھئی بے بلاؤں انہیں دے ذہن چاہے ہاں جو 6 مہینے دبال قدم پانی منگ سی میرا امام پتر دا منہ چوم کیا دے میرا لال میری گواہی دینا ہے اصغرہ دے بابا انکار کوئی نہیں گواہی ضرور دینا لیکن گواہی دیوان تو پہلے میں پیندہ میں کو خالی نہ ولائے حکم کر سیدت ہیں بابا میں تو پہلے کوئی معصوم کہیں دی گواہی دے گین یا میں پہلا معصوم ہاں سید رو کہہ دے ہاں میرا لال عیسیٰ مریم دی گواہی دیتی ہے اسدو بھیراواں دربار اچ کھڑ کے ماں دی گواہی دیتی ہے تو میری گواہی دے میرا نظر دور سفر کر کے آیا توارا مہمان اے ہاتھ جوڑی کھڑا اتنے ٹائم اچ میں کہیں ازادار دی منت نہیں کی تھی ہون منت پیا کرے نا پہلے وین تے رومن نا بھی اتنی ہے ضرور کر چھوڑیں جیڑی شام بچوائی ہے نا تو آدھے ہوتے بانی مجلس ہوتے راضی ہو کے ونجے سیدہ دے مسلمانوں میں ترائے دیواریں دا تساں میں کو پانی ڈو جندے تیر ڈھے گئے جندے ہاتھ نیزہ ڈھے گئے ایک بید باز ڈے کے آدھن چھوڑو میدان بالا نالی کوئی لڑ دے شاباش شاباش آدھن چھوڑو میدان تاکائی ساری جوانا نال جنگو سی احرامی ٹردہ ہویا حرملے دے کول ہے یا دے جلدی کر مسوم دی کلام بند کر میری فوج باغی پہ تھین دیئے حرملہ دے میرے کنو تیر موگ گئن میرے کنو اوہ تیر باچ گئن جڑے حیوانات استعمال کریں دن اے آرامی آدھے جلدی کر تیر تے مارنا انعام ہے دے انائے انعام دی لالچ چاہو کہ آرامی تیر کمانے جپائے گوڑی لئے ارادہ کی تے تیر مارا اندیا تو تیر جھڑائے زمین تے آئے عمر بن سعد پیر دی ٹھوکر مار کے آدھے وڈا تیر اندازہ میں تیر کیوں نے مرندہ وجہ کیا ہے اے آرامی آدھے جائے والے میں تیر مرنا دے کالا خیمہ حلویں رب جانے دی ماں یا بھینے وین کر کے رو کے آدھیے جنگ ہون دیئے نال او جوان دے معصوم تجھے تجمان نہیں میرا ناز کرشتا ہے وہ نال صدا دے بے دردی نا لمکا نہیں میں راج نہیں جایا بسم اللہ بسم اللہ بسم اللہ میں نو کراں بسم اللہ میں نو کراں غیرت منداؤں کی آمدہ منظر آئی احرامیت جلدی کر تیر تے مارنے انعام میں دیونے احرامی تیر کمانے چ پائے
اصغر دی ماں کو پک لگی ہے ہن میرا بچڑا نہیں بچدا میری سین حرمت تو کنڈ کی دیے اصغر دے پاس رہ کے رو رو کے آدھیے تیر حرمت دا ہے وہ آدھا پیائی رکھے بچڑا آپ سنبھالا او تیر نہ لگے تیرے بابے کو میرا بچ صدقے شرما کے بیٹھا رہو نا یار او تیر نہ لگے تیرے بابے کو میرا بچڑا چوٹیاں والا آدم تو گھن کے ہائے وہ نانے تئی پیانے دھائی عالم سارا او ماں اپنی کو بسم اللہ میں نو کرام تھوڑی زندگی ہوئے انشاءاللہ کوئی دکھ نہ دیکھو جڑے اجن تک ہائے نہیں کر سکے اللہ دے نام تے سار چاہیں کربلا دے جتنے شہید ہیں میرے امام اکبر دے سینے کے چوبر چکٹیے لیکن لگ دی نسری تھی میرے امام قاسم دے ٹکڑے چاہیں لیکن تھی دے نہیں تھے میرے امام آباد بادو چاہیں لیکن کٹی دے نہیں تھے غیرت مندہ پہلا شہید اصغر ہے جیدہ میرا امام تیر آدھا ہی نٹھائے او تیر لگدہ نٹھائے کھیر صدقے جی بسم اللہ میں نو کراؤ غیرت مدائی جو تیر لگائی جو اصغر دی ماں مٹی تے جھڑیے حکل مار کرو کہ آدھیر نے تو فجر دا تارا ہوا چڑسی اصغر پائے مار قبولے سن بولی معمول مطابق بسم اللہ مولا گوائے توڑ تک نگاہے مجلس مکمل ہو گئی لیکن ہیک سوال کرے نا میں کو سوال دا جواب ضرور نے میں اون تو بعد میں ہیک وین کرنے جی بسم اللہ مولا دا آدھارے سوال وڈا کیتے لیکن میرا ایک سوال ہے بزرگ بیٹھے ہو تو صحیح سوال کیتے ذاکر صاحب تو لگ کے او آخری جوان تک میں کو ایک سوال دا جواب دے بھئی محمد علی کائنات وچ کوئی ایک ایو جہاں پیو دکھاؤ جہاں پوتر دی قبر بنائیوں میں اگر ڈٹھائی تو بے شک ہائی نہ کریں قسمت میرے امام حسین دی میرا امام پوتر دی قبر بنائی ہے ماں لاشا چاہ کھڑی ہے ہائے میں صدقے ہو پہواں ماں لاشا چاہ کھڑی ہے پیو قبر بنائی ہے پیو پوتر کو دفنایا ہے پردیدار میری ماما میری بھیڑا کہیں دا میں بھیرا ہاں کہیں دا میں پوتر ہاں تو حدیث دا وین پیا کرے نا میں کو سوال دا جواب ضرور دیوائی کوئی ماں پوتر دی قبر سوکھے چھڑیں دیئے بولو یار سوکھے چھڑیں دیئے میری سینڈ ونی آتے وقت قبر تے جھان پوویا بابا جی وقت ونی آتے وقت قبر تے جھان پوویا میری سینڈ دا بیا کوئی وقت نہیں لگا قبر کو پارت رہتی ہے حکل مار کے رو رو کے آدھئے ہو بھی پارت میرے اصغر دی اوئی آمینہ تجڑی تیلا چھوڑے ایندہ جھولا کرول جل ونجڑائے اوئی کو لوری ماتب بسم اللہ ایندہ جھولا کربل جل ونجڑے ہوئی کو لوری آپ سنا بسم اللہ بزرگو جوانی ہوئی میں نو کراؤں ایندہ جھولا کربل جل ونجڑے ہوئی کو لوری آپ سنا دیدہ پیاں زیادی تداجد بزرگ بیٹھے ہو جواب ضرور دیوائے کوئی بندہ چاچا سہی کوئی بندہ ٹور بنجے آدھر آندے ہو میت کو آرام نل ہاتھ لوائے آدھر آندے ہو میت کو آرام نل ہاتھ لوائے میت کو سخت ہاتھ نہ لوائے ایوے آدھر آندے ہو تو میرے ہوتے سوال کرے ناصر عباس جائے والے اصغر دی لاش نہیں لبھی ان آرام نال گولیے بولو آرام نال گولیے نہیں آمین دساں انہ کیویں گولیے پہلے نیزیاں نال گلیں دے رہے وقت لاش تے ظلم کریں دے پہلے تیر مارا وقت قبر پٹی وال سر کو اسمتب جی اچھا بسم اللہ اچھا پہلے نیزیاں نال گلیں دے رہے وقت لاش تے ظلم کرے
तुसा रोके जिंदगी होवी पियो माँ को नसीब होवे बिस्मिल्लाह मैंने कराम अगर तुसा रोके हिक वैन बिया कर छोड़ा देन दो सारे इजाजत बाबा जी देन दो इजाजत हिक वैन कर छोड़ा पुत्र त्राए दफा उठाए माँ कोई वैन निस कीता मेरी सैन दी चादर लथी है कोई वैन निस कीता अल्लाह दे नाम ते शर्मा के न रोवे मेरी सैन हत्थें च जेवर पैन कोई वैन निस कीता मेरी सैन बजा रही है दरबार रही है कोई वैन निस कीता मेरी सैन 27 शहर चुप करके लगी आई है कोई वैन निस कीता हल्ला दा शहर है पैकी गली आई है मेरी सैन खड़े महमल तुले पई है असगा दी शान दे कोला खड़ी है रो रो के आदिए हुणे मंग पानी मेरा चन बचना हो देखो पानी बता अच्छा मैंने करा हुणे मंग पानी अच्छा बिस्मिल्लाह हुणे मंग पानी मेरा चन बचना हो देखो पानी आप पिलावा हो तेरे मामिया दा खारे आ गया है हो तेरे सारे नाम मातब हुसैन एक मिनट बाबा टाइम थोड़ा है